جی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نی حفظ و ایمان اچ ہوسو۔ میں ہاں راشد محمود، تساں تکنے اپنا فیملی یوٹیوب چینل اپنا ٹھارا ولاگ۔ انشاءاللہ اج ایک خوبصورت نیا ولاگ سٹارٹ کریں دا، تساں بھین بھرا کی ضرور پسند اچھسی۔ اس ٹائم گھر ہی ساں، گھروں میں کیتا ولاگ سٹارٹ، تے میں چلو تساں بھین بھرا کی دسنے آں اج نی کوئی ویڈیو۔ تے اج نی ویڈیو ہے کہ ساڑے محلے گرائیں وچ ایک بہت بڑا حادثہ ہویا۔ تے میں چلو تساں کی وی دسنے آں بھین بھرا کی جیڑا حادثہ ہویا، اس نی ویڈیو اج شیئر کرنے آں تساں نال۔ تے انشاءاللہ جلنے ہن اتھے جتھے حادثہ ہویا سی۔ تے سب تو پہلے تساں اگے ریکویسٹ کرنا کہ چینل پر اچھنے بھین بھرا چینل کی ضرور سبسکرائب کری چھوڑیا کرو، بیل آئیکن نا بٹن ضرور پریس کری چھوڑیا کرو تاکہ اچھنے آلی ہر ویڈیو نوٹیفکیشن تساں کی بآسانی نال ملی جائے۔ تے اس ٹائم جناب جیڑا حادثہ ہویا ماڑے محلے وچ، اساں نے اپر چاچا علی جان سے، انہاں نے وائف سے، تے او سلنڈر پھٹیا دا نہیں آ، پر اس نی گیس جیڑی ہے اس کمرے وچ لیک ہونی رہی کہ جس نا انہاں کی پتہ نہیں لگیا۔ تے ویسے کچھ بندے آخنے کہ دو ترے دن پہلے تو او گیس لیک ہونی رہی ہے، تے انہاں کوئی کیئر نہیں کیتی یا نہ کسا بندے کی دسیا نے۔ تے جس نی وجہ تو یہ حادثہ پیش آئی گیا انہاں نال کہ او کل کرے گئے سے باہر، تے واپس آئے جس لے گھر تقریباً عصر تو بعد۔ تے اس ٹائم چاچا سے جیڑے او گھر سے، تے انہاں وائف اپنی کی بایا جے اے سلنڈر اندر کوئی لیک ہونا پیا تے تکس۔ تے انہاں تکنے نے بجائے، او آخنے ہونے جس لے مصیبت اچھنی اس لے بندے کی پتہ نہیں لگنا۔ تے انہاں اے کیتا کہ گئے اندر، دروازہ کھولیا نے، ظاہر او گیس ساری پھیلی ہوئی سی اندر۔ تے انہاں کی کوئی نہیں اس چیز نا علم نہیں ہویا، پھر بھی نہیں پتہ لگا نے۔ تے انہاں پھر او ماچسا نی تیل جلا جلانے نی کوشش کیتی ہے کہ تساں پتہ کمرے وچ جس لے بند کمرہ ہویا اس نے اندر گیس زیادہ ہوئی جانی، پھیلی جانی، او پھر ظاہر ہے او لیک کرنی پی سی۔ تے اس وجہ سے جس لے انہاں او کمرے کی، بند سا او کھولیا نے، پھر مڑی تے تیلا جلایا نے۔ تے ایک دم اتھا پئی گئی اگ، تے جس نی وجہ تھی انہاں نے کپڑے سے جیڑا او چیلا سا اس کی لئی پہلے اگ، تے پھر اتھوں او زیادہ پھر ظاہر ہے تساں پتہ اس لے گرمی نا وی ٹائم آ، تے جس لے اگ لگی کپڑے انہاں نے کی، تے پھر دستی پوری باڈی کی بھی لگی۔ تے پھر چاچا سے ساڑے اتھا او، انہاں پھر رولا شولا بایا، کوئی اگے محلے نے بندے آئی گئے۔ تے بڑی کوشش کیتی نے، چلو کوئی جانی نقصان تاں نہیں ہویا، پر انہاں نی باڈی ہے جیڑی چاچے نی وائف نی، او کافی ڈیمیج ہوئی گئی نے، تقریباً کافی جلی گئی ہے۔ تے چاچے علی جان نے جیڑے انہاں نے کوئی پیر شیر جیڑے او تھوڑے ڈیمیج ہوئے، اگ لگی ہے انہاں کی، لوس لگی نے۔ تے ویڈیو بنانے نا مقصد اے سی کہ جیڑی اے چیز ہی بہت خطرے آلی چیز ہی ہے، اس کے لو اساں کی احتیاط کرنی چاہینی ہے۔ میں یا تساں ہو یا جتنے ساڑے تکنے آلے بھین بھرا ہے، اے چیز جیڑی ڈینجرس ہی ہے۔ اس کی ہر بندے کچناں وچ تقریباً رکھیا ہونا، چولہا ہے یا سلنڈر ہے۔ سلنڈر کی خاص کری تے باہر رکھنا چاہیے نا، چلو کوئی لمبا پیپ لائی گھنو، کہ جس لے کوئی حادثہ پیش اچھے تساں نا کوئی نقصان نہ ہوئے۔ اے پھٹنے آلی چیز ہی ہے، کسا وقت بھی اے پھٹی سکنا ہے، اس نا کوئی پتہ نہیں ہونا۔ تے چلو ہن جلنے آں تساں کی دسنے آں جتھے نقصان ہویا اس جگہ پر جلنے آں۔ تے پھر چاچے علی جاناں کول، انہاں کولوں تساں کی ساری معلومات دسنے آں، او باسن کہ کس طرح حادثہ ہویا۔ تے آئی جاؤ ساڑے نال۔ تے سب تو پہلے میں دسنا تساں کی اپنے گھرے نا کہ اس طرح میں سلنڈر لائی تے باہر رکھی چھوڑیا سا۔ جس لے اے حادثہ ہویا نا، میں سنتا، میں وی اج کل اس کی بھرائی دا آندا سی، میں وی اس کی، میں آ چلو فٹ کری ہونے آں، میں وی جائی کچنا وچ رکھیا سی۔ پر جس لے میں سنتا، پھر اس کی دستی لائی تے باہر رکھیا، میں چلو کوئی لمبا پیپ آنساں تے لائی تے اس کی کچن تو باہر رکھساں سلنڈر ہے جیڑا۔ تے تساں اگے یہ ریکویسٹ کہ اس چیز ہے کہ کچنا چوں باہر رکھو۔ اگر اپنے بیوی، بچے، فیملی کی اس چیز تو بچانا چاہنے ہو، ظاہر ہے ڈینجرس چیز ہی، اس نا کوئی پتہ نہیں کس وقت بھی نقصان کری سکنا۔ ظاہر ہے۔ تے میں چیک کری سکنا، مڑی تے باہر رکھی اوڑیا سی۔ لایا سی میں کل آنی تے، پھر اس کی میں مڑی تے باہر رکھی اوڑیا لائی تے۔ میں چلو کوئی پیپ آنساں لمبا، اس کی لائی تے باہر رکھساں۔ تو ہن جلے آں اپر چاچے نے گھر، اتھا تساں کی دسنے آں جس جگہ پر اے حادثہ پیش ہویا۔ او خیر اپنے گھر نہیں، او اس ٹائم ادھر اپنے جیڑے میکے پاسے ادھر ہی چلے گئے۔ پھر ظاہر ہے انہاں نی کوئی کیئر کرنے آلا اتھا گھر کوئی ہور بندہ نہیں سا، او دو بندے آپوں تے نال انہاں نال حادثہ پیش آئی گیا۔ تے چلو ہن جلنے آں چاچے نال، کرانے آں تساں نی ملاقات۔ تے اللہ پاک انہاں کی صحت تندرستی دے۔ تے اس چیزا کی سارے بھیناں بھرا ایکسپٹ کرسو۔ اے چیز اپنی جیڑی کچن ہے اس چوں باہر کڈی تے رکھسو۔ سائیڈ پر بندہ رکھی ہونا، اس طرح نہیں، اگر کوئی اس بندے نے مکان بنتے اس طرح سائیڈ پر ٹری جانے۔ تے اس چیزا کی باہر رکھنا چاہیے، اس نقصان کولوں بچنا چاہیے۔ آئندہ مستقبل چ اپنی فیملی کی بچانا چاہیے، اپنے بال بچے کے۔ تے آئی جاؤ جلے ہن تساں کی دسنے آں اگے ویڈیو۔ ہاں جی ویورز، اس ٹائم آئی گئے آں جی اس گھر، جس گھر حادثہ ہویا سی۔ چیک کری سکنے ہو۔ اے تقریباً کل کوئلے شیلے پے وے اتھے، انہاں نے قمیضے لئی سی اگ۔ اے چیلا سا جیڑا انہاں نے، اے تھوڑا سڑی گیا نے۔ تے اس کچنا وچ ٹیا سا سلنڈر۔ اے چولہا سی جی، تے اے سلنڈر سی ماڑے شکے وچ، جس جیڑا اے کرنا ہویا لیک، تے انہاں کی پتہ وی تھیا سی، پر انہاں احتیاط نہیں کیتی، جس نی وجہ تھی انہاں نا اے نقصان ہویا۔ تے اے سلنڈر جس نی وجہ تھی انہاں نا ہویا گیا نقصان۔ انہاں کی پتہ وی سا تھیا، پر چلو آخنے جس لے مصیبت اچھنی اس لے بندے کی پتہ، عقل اس نے نہیں کم کرنا، تے اس وجہ تھوں انہاں نا ہوئی گیا نقصان۔ چلو اللہ پاک انہاں کی صحت تندرستی دے۔ اس ٹائم گھر اتھا کونی ہے، آپوں برکھا ہے اتھا انہاں نے، اتھا جلنے آں، چاچا وی ہے تے انہاں نی وائف وی، اتھا دسنے آں تساں کی۔ تے ہن چلنے آں برکھا تے اتھا جلی تساں کی اگلی ویڈیو دسنے آں، چاچے ہوراں کولوں پچھنے آں اے حادثہ جیڑا پھر کس طرح پیش آیا، انہاں کی سارا ذرا معلومات اتھے سے کول ہو۔ تے جلنے آں اگے دسنے آں تساں کی ویڈیو۔ ہاں جی بھینو تے بھراؤ، فائنلی آئی گیا واپس گھر۔ گیا ساں برکھا، میں چاچے نی ویڈیو بناساں کل، جیڑا انہاں نال حادثہ پیش آیا سی، پر اتھا گیا تکیا انہاں نے پیراں نی کافی بری حالت ہوئی، پیر بہت زیادہ سڑے ہوئے انہاں نے، تے انہاں کی تکلیف سی، تے میں مناسب نہیں سمجھا کہ انہاں نی ویڈیو بنا۔ تے ایک دو شارٹ کلپ بنائے سے جیڑے ہائی لائٹ تساں تکے وی ہوسن۔ تے تکی سکنے ہو کہ کتنا بڑا حادثہ انہاں نال پیش آیا۔ انہاں نی جیڑی وائف سے، انہاں نی کافی باڈی نی حالت خراب ہی ہوئی، گلی سڑی گئی۔ چلو اللہ پاک صحت دے انہاں کی، اساں دا دعا کرنے ہیں، اللہ پاک انہاں دو بندیاں کی صحت کاملہ عطا فرما، جلد سے جلد اپنے پیراں پر چلنے ٹرنے قابل ہوئی جان۔ تے تساں اگے ریکویسٹ یہ کرنا کہ اساں کی اس چیز تو بچنا چاہینا کہ جیڑا سلنڈر گیس آ، 2-2.5 گز پیپ لانا، اس کی لائی باہر کڈی اوڑو کچنا چوں، تاکہ اپنی وی سیفٹی ہوئی جائے، تساں نے پیارے جیڑا بال بچہ اس نی وی سیفٹی ہوئی جائے۔ تے امید کرنا کہ اج نی یہ ویڈیو تساں کی ضرور پسند ایسی۔ تے تکنے آلے، سننے آلے بھیناں بھرا اس پر عمل وی کرسو، تاکہ تساں اگے اچھنے آلے ٹائم وچ کوئی جانی نقصان تو بچی جاؤ۔ جس طرح انہاں نال اے حادثہ پیش آیا، اساں نال وی آئی سکنا کہ ساڑے وی اسے طرح چیزاں دریٹیاں وا، سلنڈر ہوئی گیا یا ہر گھرے وچ تقریباً اسے طرح کچناں وچ چٹیا ہونا۔ تاں اساں کی اس چیز تو بچنا چاہینا۔ اے جڑا حادثہ ہے، ساڑے واسطے ایک سبق آموز حادثہ ہے۔ اساں کی اس پر عمل کرنا چاہینا کہ اس کی تکی دا اساں کی وی اس تو سبق حاصل کرنا چاہینا کہ اساں جڑیاں چیزاں اساں رکھیاں وا اپنے کچناں وچ، انہاں کی باہر کڈنا چاہینا۔ او جڑیاں خطرے ناک ہیاں، جڑیاں تساں نی زندگی واسطے نقصان دہ ہیاں۔ تے امید کرنا اج نا ولاگ تساں کی ضرور پسند آسی۔ اج نا ولاگ کرنا اینڈ، تے میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے، ملساں ایک نئے ولاگ نال پھر۔